تو مروچی مئے موضوع اسکولانی حوالہ خاص کر، پرچہ کہ چکانی، زہگانی مستریں بنیادی تعلیمی درسگاہ اسکولاں یا بنکی وانگجاہاں۔ تو آودا آہانی بنیاد مضبوط بی، پرچہ کہ یک چیزے بنیاد مضبوط بی، آ دیما کالج یونیورسٹی شتر ونت کن۔ تو اسکولانی حوالہ بازیں مسئلہ بلوچستان حوالہ چارنا، اسکولانی پرفارمنس حوالہ، اسکول نہ بوگ وتی جاگہ، ٹیچر نہ بوگ، آ وڑیں ذمہ واری نہ بوگ، سرکاری نیمگا غیر ذمہ داری، ادارہانی نیمگا بازیں معاملہ وتی جاگہ است۔ مطلب مسئلہ باز اَنت، بلے ما یک اہم تریں یک مسئلہ سرا بحث و تران کنیں۔ مات و پت، استاد و نودربر کہ اے سے مزنیں اسٹیک ہولڈر اَنت، اسکول بی یا وانگ دیما برگ واسطہ۔ تو اے بابت ما الما جاہے لوٹیں کہ استادانی کردار چون اِنت یا مات پتانی ذمہ واری وتی پورا کنگا نہ کنگا، ہمے وڑا نودربر کہ آنی کار وانگ و زانگ، علم دربرگ، آ چچو سوبمند بوتگ۔ و سینانی نیاما کوآرڈینیشن، نزدیکی، تپاکی یا ہم تپاکی چنچو است، اے بابت ما بحث کنیں۔ شرپ ترا ہمے سرحال سرا دو مہمان ساڑی اَنت کہ آہانی تعلق ہم اسکول آئیں یا ٹیچنگ آئیں، تو اے بابت ما واجہ عبدالستار حذیفہ گوں ما ساڑی۔ واجہ وش اتک مراگش۔ خوش نام بات ہے سر۔ واجہ عبدالستار حذیفہ وت ٹیچر ٹرینر، پائٹ کہ یک ادارے ہستیں، اودا اسکول ءِ استاداں ٹریننگ دیگ بی۔ تو آ مختلفیں جاگہاں بلوچستان ءَ روت، ورکشاپ کنت و پروگرام کنت و ہما استاداں ہیلکاری دیائینی۔ تو اے بابت ءَ گیشتر سرپدیں کہ بی اے سئیں طبقہ یا سئیں کردارانی چے وڑیں رول اسکول ءِ یا تعلیم ءِ دیما برگ ءِ واسطہ۔ شرپدار ہمے دگہ گیسٹے مہمانے چہ ضلع کیچ ءَ تعلق ایں اور تحصیل تمپ ءَ۔ ما شاری بابو وش اتک کنیں۔ وش اتک مراگش ءَ۔ وش نام بات ہے۔ شاری بابو ہیڈمسٹریس ایں یا گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ ءَ، و آئی ءَ ایم فل ہم کتا ایجوکیشن ءَ، کہ ایم فل ءِ آئی ءِ موضوع کریئر کونسلنگ، یہ نودربرانی کریئر ءِ چوائس کنگ یا گچین کنگ۔ تو آ ہم علمی و تعلیمی و خاص کر اسکول ءِ حوالہ ہواریں گو۔ تو بندات ءَ عبدالستار تئی نیمگ ءَ رویں۔ تعلیم ءِ یا وانگ و زانگ ءِ دیمروی واسطہ درستانی کرد وتی استاں، سماج ءِ، کمیونٹی ءِ کردار استاں، میر معتبرانی، بازیں طبقانی اثر وتی وتی جاگہ استاں۔ بلے سے اہمیں کردار اَنت، استاد بی، مات و پت بی یا نودربر ءِ جند بی۔ ایشانی نیاما کوآرڈینیشن ءِ ہم ضرورت است، نزیکی ءِ ضرورت ایں۔ بلے مئے کرا ما اے معاملاتاں گندیں کہ آدگہ مسئلہ ہمراہی ءَ استاد ہم وتی ذمہ واری آ وڑا پورا نہ کن۔ مات و پت ءِ ذمہ واری اسکول ءِ دیم دیگ ءَ چہ ہمراہی ءَ چک ءِ سپرویژن ءِ، رہنمائی ءِ، رہشونی ءِ یا استاد ءِ کوآرڈینیشن ءِ، اے معاملات وتی نہ بوگ ءَ۔ و نودربر ہم آئی ءَ کہ انچو رہنمائی رہشونی نہ رسی، آ ہم وتی وڑا ایں۔ تو اے بابت ءَ گپے جنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ شہ درستاں پیش واجہ ما تئی منتواراں کہ تا مارا عزت داتہ، انوائٹ کرتہ، شمئے اسٹاف ہم منتواراں اور پروڈیوسر صاحب ہم منتواراں۔ باز مہربانی سر، باز وشی بو کہ شما مارا وتی پروگرام ءَ لوٹیت اور یک جوانیں سرحال ءَ، جوانیں ٹاپک یا ایجوکیشن انت اور ایجوکیشن ہم مئے چوائس انت، ہم مئے فیلڈ انت، ہم مئے ڈپارٹمنٹ انت۔ جی۔ سر، نودربرانی یا چکانی یا زاگانی تربیت ءِ حوالہ ءَ دو اسٹیک ہولڈر باز مطلب اہم انت۔ یک بنیادی اسٹیک ہولڈر ماس و پس انت، یعنی والدین، اور دومی سر، مطلب، استاد انت سر۔ اولی، ہما گوشگ بی کہ درسگاہ نودربرانی آ ماسئے ہما گوشن بگل بیت۔ جی۔ تو زاگ شمودا باز ہیل کنت۔ لیکن یک دگہ گپے، تربیت ءِ ذمہ داری، تعلیم و تربیت ءِ ذمہ داری صرف ماسئے نہ انت۔ ہمینکہ کہ ماس مطلب ذمہ وار انت، ہمینکہ کار زاگئے تعلیم و تربیت ءِ حوالہ ماسا کنگی انت، ہمینکہ پسام کنگی انت۔ جی۔ دوانہ سر کہ مطلب ماس پس وتی کردار ءَ کہ ادا کننت پہ جوانی، تو زاگان ءَ بنیادی کانفیڈنس شہ گسا رسیت۔ جی۔ شہ گسا کہ در کپی یک نودربرے کیت اسکول ءَ، نون شمدا اولی مردم کہ نودربر واسطہ گو یک مردمے ءَ کپی آ ٹیچر انت سر۔ جی۔ نون ٹیچر ءَ وتی کردار ادا کنگی انت۔ مطلب آئی تعلیم، تربیت، کمیونیکیشن سکل، یا ما گوشن کانفیڈنس، وانگ و زانگ، یہ دوانا ٹیچر ءِ کردار شمدا شروع بی۔ تو گوشگ ءِ مقصد ایش انت کہ اگر یہ ہر دو اسٹیک ہولڈر وتی کردار ءَ بخوبی ادا کرتن، پہ جوانی ادا کرتن، گڑا آ زاگ ءِ وانگ و زانگ، آئی تعلیم و تربیت، آئی شخصیت، آئی کردار سازی باز جوانین وڑے ءَ بی سر۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، انچو کہ مئے موضوع بنگپ مات و پت، استاد و نودربر نیاما نزیکی، تپاکی، ہواری انت۔ تو لازمی ایجوکیشن ءِ دیما برگ ءِ واسطہ یا اسکولانی ترقی و دیمروی واسطہ بازیں کردار استاں، ریاست ادارہ بوتکاں، بجٹنگ بوتکاں، یا فائنینشل بوتکاں، و تعلیمی ادارہانی جوڑ بوگ، اسٹیبلشمنٹ بوتکاں۔ و اے معاملات وتی جاگہ درو کردار ادا کنگ، بلے مئے بنیادی مسئلہ اش کہ اے اسٹیک ہولڈر گوشے یا شریکدار گوشے، ایشانی کردار ستا کرزاں و اہم آں کہ مات پت ءِ حوالہ گپ استاد۔ تو اے وتی ذمہ واری اگر پورا مکناں گڑا دگہ بازیں نزوری وتی نیمگا ودی بی۔ تو اے بابت ما گیشیں گپ جنیں۔ جی، شاری بابو، تئی تعلق ہم ہمے اسکول ءَ ایں، تو ہیڈمسٹریس ئے و گورنمنٹ گرلز ہائی اسکول ءَ وتی ذمہ واری پورا کنگ ءَ ئے۔ تئی اوں یک تجربہ ئے اے حوالہ ءَ۔ تو چے سرپد بے کہ مردمانی ناوانندگی وتی جاگہ یک بلاہیں مسئلہ ئے کہ مات پت نہ سرپد آں، بلے باید ایں مرچیگیں انٹرنیٹ ڈیجیٹل دور ایں، وانگ ءِ اہمیت ءَ باز اثر بلوٹاں، کم و توجہ و دلگوشی ءِ ضرورت است ایں۔ تو ایش سہیں کہ اسٹیک ہولڈر شریکدار آں کہ خاص کر وانگ ءِ دیمروی واسطہ تو ایشانی کوآرڈینیشن چیچو ضروری ایں؟ اچھا، اے جو سہینانی ثالثی کردار ایں، ہستے نا، پیرنٹس، ٹیچر، اسٹوڈنٹ۔ اور انچو کہ عبدالستار صاحب ءَ گوشت کہ اولی جو مئے درسگاہ ایں، آ مئے فیملی ایں۔ ما وتی لوگا چہ اول، مطلب، پیرنٹس ءِ کنٹریبیوشن بوہگی المی ایں۔ اور پیرنٹس بایدیں وتی چکاں اے چیزا گائیڈ بکاں ایجوکیشن ءِ نیمگا چہ۔ اور اسکول ءَ، بلے بدقسمتی ءَ چہ کہ ما آ ایریا چہ تعلق داریں، اودا پیرنٹس آنی، مطلب، کنٹریبیوشن نیست ایں۔ جی۔ پرچہ کہ پیرنٹس ءِ توکا انچو اویئرنیس نیست ایں۔ ہمے واسطہ بری بری من پیسرا انچو سوچتا کہ یک ہچبر پیرنٹس نیاہاں جست نہ کناں۔ پدا من سوچتا کہ ہاں، ایشانی توکا اویئرنیس نیست ایں، توکا اویئرنیس نہ بی، چون کہتے جست کن۔ پر اور اسٹوڈنٹ ءِ رول ایں، اسٹوڈنٹ ءِ رول ایش ایں کہ اسٹوڈنٹ پدا مئے آؤکیں مستقبل ایں، جی۔ مئے فیوچر ایں۔ اسٹوڈنٹ ءِ مطلب مارا ہمچی کنگی ایں اور ٹیچر ءِ رول ہمیش ایں کہ ٹیچر ہما اسٹوڈنٹ ءِ پوشیدہ صلاحیتاں، ہما صلاحیتاں در بکاں۔ جی۔ ٹیچر ءِ یک مین رول، یک مین کردار ہمیش ایں کہ اسٹوڈنٹ، مطلب، آئی توکا یک انڈیویجول ءِ توکا ہزار پوٹینشل است ایں۔ جی۔ بلے آ پوٹینشل ہاں ٹیچر ءِ کاریں کہ ٹیچر ہاں چون آئی ءِ کزان ہاں در کنتے و ہم چی کن ای پدا ہما صورت ءَ باں کہ آ کلاس ءِ چکا چاری و کو کریکولر ایکٹیویٹی ٹیم ءَ چی آ ہما چیزاں زانیں کہ ای اسٹوڈنٹ جو ہستیں کہ آئی توکا کجام کوالٹی ہستیں۔ جی، باز جوان۔ جی شرفدار، لازم ایک کوالٹی و جوانیاں پدر کنگ ءِ واسطہ درستانی ذمہ واری وتی جاگہ ہستاں۔ تو اے حوالہ ٹریننگ ءِ ہم ضرورت است ایں۔ انچو کہ پائٹ یک ادارے جوڑ بوتا، آ وتی پرفارمنس ادا کن۔ معاشرہ توکا نوں بازیں چیزانی ضرورت است ایں۔ بلے مرچی دور ما ساری ڈیجیٹل دور ایں، انٹرنیٹ ءِ دور ایں، تو اے دور رسائی یا رسگ علم و زانگ ءِ آسان بوتا۔ بلے شرط اش ایں کہ مئے دلگوش بی، ما اے چیزا اولی بنیادی چیز سرپد ببیں کہ ایجوکیشن ءَ بغیر بوت نہ کن۔ چک ءِ مستریں سرمایہ کہ مات پت ءِ نیمگا رسیت، آ تعلیم ایں۔ تو اے بابت ءَ آئی ءِ فکرمندی، آئی ءِ انویسٹمنٹ کہ زرکاری کن، تو اے ہم یک زرکاری انویسٹمنٹ کہ چک ءِ ایجوکیشن حوالہ ہرچ و درچ بو، آئی ءِ وانگ و زانگ، پرچہ کہ آئی ءِ شخصیت جوڑ بوگ ایں۔ تو اے ستا کرزی کہ اے بابت ءَ دراہیں وسائل، کمیں وسائلانی ہمراہی ءَ بایدیں ما زیادہ زیادہ کوشش بکنیں، اے حوالہ دلگوش بدییں۔ و استاد ءِ ہم مستریں ذمہ واری ہستیں، اگاں آئی ءِ پگار کمیں، آئی ءِ دگہ گرانی و مسئلہ ہستیں، بلے آئی ءِ سرا اخلاقی ذمہ واری ہم جوڑ بی کہ آ وتی ذمہ واری ءَ پورا کنگ ءِ کوشش بکن۔ اے دراہیں کمیں وسیلانی ہمراہی ءَ۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگ ءِ ضرورت است۔ جی عبدالستار، انچو کہ اے ما گپ ءَ اتیں، بنیادی مسئلہ ہمے سرپد بیں کہ ناوانندگی ایں۔ جی۔ پرچہ ما اے چاگرد ءِ توکا مات و پت کہ ناوانندہ باں، وانگ ءِ اہمیت نہ زاناں۔ باز و انچیں کہ اہمیت ءُ ارزشت ءَ زاناں، آ ہم آہانی کار و روزگار بی یا نادلگوشی بی، آ وتی جاگہ وتی ہستیں، گوں اے معاملات ہستیں۔ بلے اے مقصد، اے پروگرام ءِ مقصد ہمیش کہ اویئرنس ایں، سرپدی ایں کہ چنچو ضروری ایں کہ مات و پت اسکول ءَ گوں یک اٹیچمنٹ ہستیں، آئی ءَ برجاہ بداری یا وتی لوگ ءَ چک کہ سر بی تو آئی ءِ ہوم ورکس بباں یا آئی ءِ اسکول ءِ کلاس بباں کہ چون بوتگاں، آئی ءِ بابت ءَ جست بکن، آئی ءِ نفسیاتی جائزہ گرگ، اے چنچو المی ایں۔ منی سوال گوں تو ہمیش ایں کہ ہر مات و پت نفسیات دان نہ باں کہ آ چک ءِ نفسیات ءَ بزاناں، بلے باز انچیں قدرتی صلاحیت استیں۔ تو اے معاملہ ءَ تو چے کار بہ بی کہ ایشانی نیام ءَ یک نزیکی بہ بی؟ واجہ، باز زبردستیں، باز شریں سوالے جستے کرتے۔ سر، یہ دورہ مزنیں سرمایہ چک انت سر، ہما نودربر انت یک ماس و پس ءِ خاطر۔ نون ہر ماس و پس لوٹیت ہم کہ منی چک، منی نودربر، منی ہمے زاگ، مطلب یک قابل انسان بی، یک شرین انسان بی بی، یک تعلیم یافتہ و باشعور انسان بہ بی۔ لیکن یہ مقصد ءِ خاطر چے کنگی انت، یہ مطلب ہمان ماس و پس بلد نہ انت کہ مطلب چے کنگی انت یہ واسطہ۔ ہمیں وڑ ٹیچر ہم شہ وتی ذمہ داری باز واقف نہ انت۔ چونکہ شاری گودی گوشتے کہ مطلب یہ ٹیچر ءِ یک کار ایش انت کہ ہما زاگہ ءِ تک ہما پوشیدہ صلاحیت انت، ہماوانا مطلب چو بوسٹ اپ کنت۔ یعنی ہما سکل، ہما مہارت، ہما نالج کہ آئی تہا ہست انت، آوانا مزید پالش کنت۔ اور ہمے وڑ والدین ہم وتی ذمہ داری ءَ باید پوہ بہ بینت۔ والدین ءِ سئے اہمیں ذمہ داری انت سر۔ اولی ذمہ داری ایش انت کہ ہما زاگ ءِ خوراک و لباس۔ جی واجہ، گپ تئی دپا شاد با۔ کریم شاہوانی چہ پنجگور ءَ فون کنگا ایں۔ السلام علیکم واجہ کریم شاہوانی صاحب۔ وعلیکم السلام واجہ ڈاکٹر جی کریم شاہوانی، انچو کہ مئے موضوع سرحال مات و پت، استاد و نودربر نیاما نزدیکی، تپاکی، ہواری سرا بحث و تران بوگا ایں۔ عبدالستار و حذیفہ و شاری بابو کہ نشتگاں مجلس کنگا ایں، تو اے بابت چے گوشے واجہ؟ جی سر، باز وشیں گپے، ہمے ایجوکیشن قومیت جنگ را آئی ءَ بجن ختم کن، آ سماج ختم۔ ایجوکیشن باز شریں جوانیں عمل کہ آ پیرنٹس وتی چکارا ونتے، بلے گپ ایش انت کہ چکے ہما یعنی کہ سنسائزی واسطہ، یہ واسطہ چارگ لوٹی، کجا روگا، والا مارا دیم بزاں، یا کتاب بندتا، یا کہ سوسائٹی ءَ، یا کہ چون لیکن مرچی باندا فوراً اے چیزاں کنگا نہ انت۔ نا اسکول ءَ انت، جست کننت، ایڈمنسٹریٹر ءَ را یا کہ نا ادارہ مستر ءَ را کہ منی وانگ ءَ خدا کن بنی جست کنگ ءَ وقت نہیں۔ یا کہ دومی چیز، بہت سارے ہم بچہ پیرنٹس ہستا، ایجوکیٹڈ ہیں، بچانی ہوم ورک انتظار ہیں، بھئی تو چی کرتا، چی نہ کرتا۔ اگر ہم ڈائری پر تو کاری نہیں، لیکن بتاں، ہم آئی جو ہوم ورک نہ کر، بچی جو لٹ کے بچی، یعنی گپ ایش انت کہ انسانی ذمہ داری جی۔ کہ آ وتی یعنی چکانی تربیت بکن۔ چک در کیت، آندا وینا تربیت، تربیت نہ بیت۔ آئی وقت چیزاں یعنی جی۔ اسٹوڈنٹ کیریئر تو آ مسئلہ آ دگہ سبجیکٹ آئی واسطہ سوٹیبل انت، بارہ پیرنٹس آرا اسپیشل ایجوکیشن آرا اسپیشل ایجوکیشن مثلاً ڈاکٹری ءِ واسطہ یا کجام کلاس ءَ گپ ایش انت کہ باید ہما تعلیم مارا ہارمونیم یعنی کہ زندگی ءَ بہتر منی والا۔ چاہے کہ آئی ءَ منتوار آں۔ باز باز منتوار کریم شاہوانی کہ تو پنجگور ءَ وتی ہیال لیکہ ہمے ٹاپک ءِ سرحال ءِ بابت ءَ گپ جتن۔ لازم اے حوالہ ءَ سرپدی، زانت، سیمینار، ورکشاپ، پروگرام کنگی تاکہ مھلوک وتی معاملاتاں سرپد بہ۔ مئے کرا بلوچستان ءَ ہر معاملات اگاں تو بچارے، آئی ءِ اویئرنیس ءِ، سرپدی ءِ مسئلہ، بنیادی مسئلہ سرپدی نہ بوگ ءِ معاملات ایں کہ ما ہر چیز ءَ نہ زانیں۔ ایشی پشت ءَ ہوں بازیں وجوہات و سبب استاں، ناوانندگی استیں، اور استیں۔ بلے مروچی دور مطلب ڈیجیٹل دورے، بایدیں ہر جاگہ کہ مردم موبائل استیں، لیپ ٹاپ استیں، اور الیکٹرانک میڈیا ایں، تو اے بابت ءَ بایدیں مردم وتی نیمگا دلگوش بدیاں۔ چری تو وتی تجربہ چی انت؟ تو وت ایڈمنسٹریٹر ئے اور ترا معلوم ایں، خاص کر وتی اسکول ءِ حوالہ کہ ایشی بنیادی سبب چی انت، چی کار کنگ بہ بیت تاکہ مات پت وتی ذمہ واری ءَ پورا بکناں، انچو کہ وڑے مراگش وتی ذمہ واری، یک کارے، دگہ تئی خیال ءَ چونیں کار بی؟ دگہ ہمیشی کہ پی ٹی ایم بہ بی، مطلب پیرنٹس ٹیچر میٹنگ بہ بی۔ اگاں ماہ ءِ سرا بوت نہ کن، 2 ماہ ءِ سرا بہ بی۔ یا 3 ماہ ءِ سرا بہ بی، انچیں یک ٹائم، اسپیسیفک ٹائم وتی اسکول ءَ جوڑ بہ کناں، تاکہ مطلب ٹیچر ہم پیرنٹس ءِ گوما ہمچینا کانٹیکٹ ءَ بہ بی۔ اور پیرنٹس ہم وتی چکے ہمچینا بزان کہ منی چک چے کنگا ایں، چے نہ کنگا ایں۔ اور اے ہمچین بہ بایدیں۔ پرچے کہ چے شنتی اسٹوڈنٹ ہے نا، آہانی زیادہ وقت چینا گوزی، لوگا گوزی۔ اور یک پرٹیکولر ٹائم ءَ جو اسکول آئیں، بایدیں پیرنٹس ایشاں انوالو بہ بی۔ شمئے واسطہ چچو گران ایں، خاص کر چہ پدمنتگیں علاقہ ءَ آودا اگہ پیرنٹس میٹنگ کنگ بیت تو چوش مات پت کاہاں، یہ شما وت کوتا، اودے مشکلات باز ہم، پرچہ کہ مردمانی ناسرپدی ہستیں تو اگاں یہ وڑا جی ہاں، یہ یک رندی انچو کہ لہتیں اسٹوڈنٹ ایبسنٹ اتاں۔